درگاهه شريف جي ذري ذري سان، مرشدن ڪريمن جي اولاد سان، خصوصاً سندن جي فرزند ارجمند حضرت قبله ميان سائين بادشاهه جن جو فيض ۽ جن جون ڏاڍيون ڏسي اڄ به ماڻهو حيران آهن، جن تي تنهنجو خاص ڪرم آ ۽ انهن کي پنهنجي مرشد ڪريم جي جماعت سان اوهان مهربان فرمايو آ. اڄ ان جي عرس مبارڪ تي هيء سهڻي ڪچهري رکي وئي آ، جنهن ۾ تنهنجو ڪلام پاڪ ۽ نسبت جون ڳالهيون، مديني جي سهڻي گهوٽ جون ڳالهيون، نعتون، منقبتون پڙهايون ويون. ذڪر الصالحين به تنهنجي رحمت جو ذريعو آ. منهنجا مالڪ اڄ انهن جي حضور ۾ فقير محمد يحيٰ جي طرفان هڪ لک درود قدسي شريف ۽ درود تنجينا سو، درود تاج سو، ياسين شريف سو، مزمل شريف سو ۽ تبار شريف سو ۽ منهنجا سائين حضرت قبلا ميان سائين بادشاهن جي اسم مبارڪ سان هي درگاهه شريف، هي مدرسو شريف اتي 150 قرآن شريف جا ختم، 500 ياسين شريف، 200 سبحان الله تنهنجو سهڻو ذڪر مبارڪ، جنهن جي هڪ ڀيري پڙهڻ سان بهشت جو وڻ عطا فرمائيندو آهي، 3000 دفعا آيت ڪريمه، 5000 دفعا استغفر الله، 50 ڀيرا سورة الرحمان، سئو ڀيرا تبار شريف، سئو ڀيرا مزمل شريف، سوا لک درود شريف. هي جماعت قاسميه ريڙهي ڳوٺ خليفي جت وارا ۽ فقير نالي تنو جت، فقير حسن جت، سائين قبول شاهه بادشاهه، فقير اسماعيل جت جي طرف کان. درود قدسي هڪ ڪروڙ 25 لک 53,000 درود تنزينا شريف 6643 درود ناريه 400 درود استغفار 3500 درود عاليه 3684 نفي اسماء ذڪر 8000 درود ابراهيم 936 درود تاج 120 درود فتح شريف 33 درود رضويه 452 سورت مزمل 319 سورت تبت يدا 100 ڀيرا درود درود استغاثه 2800 28400 صادق علي جمعو 2 لک درود شريف 2,90,000 ٻيو درود شريف فقير رفيق منگسي جي طرفان درود شريف قدسي هڪ لک ڪلمو طيب هڪ لک توهان جي حوالي. اللهم صل علي سيدنا محمد جا مالڪ سائين هي نوراني تحفو سڄي دنيا جي انسانن جي لاء جيڪو نور بڻجي وڃي جماعت جي طرف کان سائين وارن جي طرف کان پهرين پهرين هڄيو نبين جي سردار اڙين جي آڌار پرين پڳدار سردار خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين مديني جي سهڻي گهوٽ صلي الله عليه واٰله وسلم انهي کان پوء پنجتن پاڪ شهداء ڪربلا پاڪ آل مبارڪ سرڪار جي منهنجي محبوب جا اصحاب سڳورا سڀ خلفاء راشدين تابعين تبع تابعين پوء مرشدن ڪريمن جو سلسلو حضرت محبوب سبحاني بادشاهه، پير سائين روضي ڌڻي بادشاهه، پير سائين سيد محمد ياسين شاهه بادشاهه سائين، پير سائين سيد رشيد الدين شاهه بادشاهه بيعت ڌڻي بادشاهه، پير سائين سيد امام الدين شاهه بادشاهه ۽ مرشدن جو سڄو سلسلو، استادن جو سلسلو، سائين شهداد ڪوٽ وارا، سائين پاڪ شري وارا، سائين سوني جمعي شري وارا، سهڻا سائين ابوالفيض، حضرت غلام عمر سائين بادشاهه، سهڻا ۽ جيڪي هتي مدفون آهن، استادن جو سلسلو، مرشدن جو سلسلو، محبوب جي جماعت جا سڀ ولي سڳورا، هت پاڙي اوڙي جا ولي سڳورا، جماعت نشون واري سائين جي. جن پڙهيو آ انهن جا وڏڙا، هي جيڪي آيا آهن هنن جا سڀ وڏا ۽ محبوب جي امت، پر خاص تحفو مرشد ڪامل مشهور واري سائين جي حضور ۾ محبوب جي ٻنهي ٻچڙن حضرت قبلا ميان سائين بادشاهه جي حضور ۾ خصوصاً سخي بادشاهه جي حضور ۾ جيجل امڙ وڏي اما، چاچي، ادو مٺو، ادو نور احمد، سائين وزير شيرشاهه بادشاهه، اما بي بي، منهنجي مرشد ڪريم جا سڀ متعلقين، هي اسان جو تحفو پنهنجي رحمت سان نوراني ملائڪن جي هٿئون اتي پهچراء. اها نگاهه نظر اسان جي مٿئون جاري ٿئي، سڀني جو اجر قبول پئي، قيامت تائين هي آستان مبارڪ آباد هجي، حضرت قبلا منير احمد سائين بادشاهه جن جي صحت فيض هجي. درگاهه عاليه حضرت مشهور شريف قيامت تائين آباد هجي. منهنجي مرشد ڪريم جي جملي جماعت، آل اولاد سڀ ٻچڙا قيامت تائين شاد آباد فيض سان مديني واري سائين جي سچي غلامن سان مرشد ڪريم جي نسبت سان هجن. جماعت ۾ جيڪو بيمار هجي مالڪ خوش ڪري ڏي، بي اولاد هجي جهولڙي اولاد سان ڀري، قرضي هجي قرض دور فرمائي، دڪان ڀرڙو هجي ان ۾ برڪت پئي، ٻنين ۾ ڪمي هجي اها ڀلائي ٿئي، ٻيو ڪو درد سور هجي اهو دور ٿئي، پريشاني هجي اها پري ٿئي، ملڪ ۾ به خير ٿئي. منهنجا ٻار سائين جن به عرض ڪيو آهي انهن جي لاء الله پاڪ بدامني دور فرماء، بي حيائي دور فرماء، مهانگائي دور فرماء، سک جا ڏهاڙا عطا فرماء، جيڪي اسپتالن ۾ اهي به خوش ڪري ڏي، پاڙي وارن جا به خوش ڪري ڏي، هر ڪنهن جي دل جي دعا چاهي ٿو اها به جيڪا آهي قبول فرماء. درگاهه شريف، مرشدن جو سلسلو، استادن جو سلسلو قيامت تائين آباد فرماء. اسان جا ٻچڙا فيض وارا ڪرڻ فرماء. سوين سور رڳو تنهنجو هڪ نگاهه تي ته سڀ سور ختم انهن جي جاء تي خوش هجن منهنجا مولا سڀئي عرض پنهنجا جماعت جا عرض ڪندا تنهنجي حضور ۾ ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار صلي علي سيدنا.